تو مار توار کنگا پہ پی ٹی وی بولان، ایک قومی ادارہ ہے۔ و ادا گپ و تران واسطہ لوٹائیں تو تئی باز مہربانی واجہ۔ جی واجہ۔ و دومی گپ ایشی کہ چوشکہ تا گپ تا یک دورے یک گپ ایش کہ بلوچ ورنا واننا، بلوچ ورنا و سماجی تھی کردار ادا نہ کنن۔ لیکن من زاناں بلوچ ورنا مرچاں پاکستان ءِ شریں کستیں ہما کہ وانندہیں گروپ کہ شمار بی، آہانی تہا بلوچ ورنانی بلائیں رولے است۔ جی۔ اور دگہ گپ ایش کہ مزید ایشی ءِ کستیں گنجائش پیدا کنی بلوچ ورنا ضرورت ہے۔ آ ایشی کہ بلوچستان ءَ جوائیں شریں تعلیمی ادارہ بت اور وانگ ءِ واسطہ، اور انسانی مرچاں کستیں دنیا ءَ یک چیزے یک وقتے گوشتش کسے سرمایہ دار، مرچی گوشگ کہ انسانی وسائل۔ انسانی وسائل اگر کسی ہستی ہم ورنا۔ جی۔ اور تو بلائیں پاور ہے، بلائیں طاقت مزائیں پاور ہے ہستے۔ تو ما ہمیں سمجھاں کہ بلوچ ورنایاں مرچاں کستے دنیا ءِ مقابلہ کنگی، یکے پاکستان چار صوبہ نہ، بلکہ دنیا گلوبلائزیشن اندر اشتا۔ بلوچ ورنا گوں مرچی گوں یورپا، امریکہ، چائنا، کل دنیا مقابلہ کنگی۔ جی۔ بلوچ ورنانی کلانی بنیادی تصور تعلیم سرا بیت۔ اور تعلیم ءَ پدا تو کسے ہر چیزے گوں کمپٹیشن کنے، ہیومن ریسورس، انسانی وسائل جیشی پیدا بی۔ جی۔ تو ما سمجھا کہ بلوچ ورنا اے چیزانی اندرا باز تئی کردار ادا کنی۔ باز جوان، ما ترا گیشیں ترا حال احوال کنیں، ورنانی حوالہ جی شرپ داراں۔ تو لازم بایدیں دنیا ءِ لوٹ و گزر بباں یا نوکتریں ٹیکنالوجی بہ بی یا انٹرنیٹ و سوشل میڈیا بہ بی یا ضرورت بباں، آسراتی بباں، بایدیں ورنا وتی خدمتاں یا وترا ہوار بکنن گوں۔ تو لازم اگاں بلوچستان ءِ ورنا ہم بگندیں یا بلوچ ورنا ہم بگندیں تو آہانی توکا قدرت ءَ ہر وڑیں صلاحیت داتگ۔ یک جذبہ ءِ کہ ہست دیمروئی ءِ ترقی کنگ ءِ آ وتی جاگہ ہست۔ آہانی توکا ما ہموکا ءَ رسگی، تعلیمی ادارہ بوگ ءَ، لائبریری ادارہ بوگ ءَ۔ مروچی باز دیمروئی بوتگ کہ کیمپس یونیورسٹی جوڑ بوتگ، ادارہ جوڑ بوتگ۔ ما نوشیں باز آں، بلے انگہ گیشا چہ گیش بایدیں اے حوالہ کار بیت تاکہ مئے ورنا بدیں نیمگا چہ بدلاں جوانیں نیمگا رہادگ بباں۔ تو لازم دنیا ءِ توکا وترا منائینت کناں، میرٹ ءِ سیٹ و پوسٹاں ہم گپت کناں، و دگہ اسکالرشپاں گپت کناں۔ تو ایشانی حوالہ مارا گیشاں چہ گیش دیم آرگی۔ ڈاکٹر ظاہر صاحب، انچو کہ ورنانی بحث و تران بوگا کہ ترقی ءِ دور ءَ مرچی ایجوکیشن ءَ یا تعلیم ءَ ابید ہچ قوم ترقی نہ کن۔ و مروچیگیں لوٹ و گزر ہمیشاں کہ ما ہر پڑ ءِ توکا، زندگی ءِ پڑ باز، ہر پڑ ءِ توکا ہوار بیں، گڑا ما وترا منائینت کنیں۔ و پڑ ءِ توکا منائینگ ءِ واسطہ اش کہ مئے ورنا تعلیمی نیمگا بیاہاں یا ہاں صلاحیت آنی کارمرز بباں۔ تو ای معاملاتاں چے گندے کہ مروچی مزنیں نیک شگونے یا کہ وشیں حالے کہ ہر نیمگا ورنا تعلیمی ادارہاں گون انگوں یا جوانیں کار و ذمہ واریاں گوں ہوار انگوں و بازینے ہم نشہ و بدیں کاراں گون انگوں، تو ای معاملاتاں چے وڑ گندے؟ باز منتوار واجہ زاہد صاحب۔ عرض ایشن کہ کل اناچ پیسرا بلوچ قوم ءَ، بلوچ نوجوان ءَ اے چیز تعین کنگی کہ آ کجا اشتوک انت۔ جی۔ اے موجودہ دور ءِ تہا آئی لیول چے ہیں؟ آیا گوں آ دگہ اقوام ہستن گوں آوان ایکول ہست؟ اول ایشرا ہمے ترا سرپد کنگی انت۔ جی۔ ظاہر انت اگر بلوچ ترا اے چیز ءَ ڈٹرمائن کنتے، ایشرا ڈائگنوز کنتے، گڑا بلوچ وت یک فیصلہ ءَ سر بوت کن کہ من تعلیمی کجا لیول اشتوکو، من سماجی حوالہ چ کجا اشتوکو، من پولیٹیکلی کجا اشتوکو، سوشل کہ مئے ویلیوز آں، مئے نارمز آں، مئے ہسٹری ہیں یا مئے آؤکیں فیوچر ہیں، ایشی بابت من کجا اشتوکاں۔ ایش اچ رندا گڑا بلوچ نوجوان یک سٹیپے زوری، ہم تعلیم پڑا، تعلیم دیما کاینت، کمیشنز کننت، پی سی ایس کننت، سی ایس ایس کننت، ملک، صوبہ و ملک خدمت تہ کار ادا کرت کننت۔ دگہ بلوچ نوجوان خاص کر نون بہترین گپے کہ لاسٹ ٹائم من ہمے گپ ڈسکس کرتا کہ یک لٹریسی رینکنگ بوتا، مئے مکران ڈویژن تربت آئی تہ یک پوزیشن زرتگی۔ جی۔ سیکنڈ لٹریسی کہ است، لٹریٹ سٹی انت۔ پہ ما بلاہیں گپے، عزت گپے کہ مکران ءِ نوجوان بچک جنک دیما آیگا۔ ایجوکیشن پڑا، پولیٹیشن پڑا، مروچ الحمدللہ شما بچارت کہ ہمے نوجوانان درا سی ایس ایس ہولڈرز انت، پی سی ایس ہولڈرز انت۔ اور ایشان یک مشن زرتا، یک ایم زرتا کہ مارا یک کی پوسٹانی سرا روگی انت۔ بلوچ نوجوان مروچی فیصلہ کنگا تیار بوتا کہ من کجا اشتوکوں۔ جی، باز جوان۔ جی، گپ بوگا ایں بلوچستان ءِ ورناہانی بابت ءَ کہ آہاں دیمروی کنگی ایں۔ و لازمی ایں بلوچستان ءِ مختلفیں ضلع ءَ لہتیں جاگہ تعلیمی پدمنتگی وتی جاگہ است، لہتیں جاگہ باز دیمروی بوتا۔ تو ایشانی توکا بازیں فیکٹر است، پرچہ کہ یک شعبہ یا یک ضلع ءِ دیمروی واسطہ یا علاقہ دمگ ءِ دیمروی واسطہ بازیں چوا سیاسی لیڈرانی مزنیں کردی بوت کن، مردمانی شعور و زانت ءِ حوالہ، معاش یا آہانی معاشی حالت ءَ ہم اثر دور دات کن۔ تو اگاں مکران ایجوکیشن ءِ گپ بوگا ایں تو لازم آئی ءِ فیکٹر باز آں۔ آئی ءِ یک فیکٹری بوتگ خلیجانی حوالہ مزنیں زر و انکمے اتکگ کہ آہاں کسے وتی چک وانینتا یا سیاسی چست و ایر وتی جاگہ بوتا و بارڈر و اے معاملہ بوتا و کراچی ءَ گوں آہاں روگ و آہگ بوتا کہ کراچی آہانی مارکیٹنگ و اسپتال، تعلیم ءِ حوالہ بوتا۔ نوں آئی ءِ بازیں فیکٹر بوت کنن۔ تو ہمے وڑا باید ہر بلوچ ڈسٹرکٹ بواں یا دمگ بواں، ہمے وڑا تعلیمی حسابا ترقی بکناں۔ و ہمے وڑا ترقی واسطہ چونکہ شخصیت و مردمانی کردار استاں، ادارہانی بلائیں کردار استاں۔ پرچہ ادارہ سازی بلائیں چیزے، یا ادبی تنظیم بو، یا سماجی تنظیم باں، یا سیاسی تنظیم باں، ادارہ و تنظیم و گل آ مزنیں اثرے دور داں، یا تعلیمی ادارہ بہ باں، یونیورسٹی و کالج و اسکول بہ باں، یا لائبریری و ایدگہ معاملات بہ باں۔ تو ما میرا ساتھ تئی نیمگا رویں کہ مئے سروکاں مختلفیں حوالہ ما کسی نام نہ گریں، بلے ادارہ سازی حوالہ جہد یوسف عزیز مگسی ءَ چہ بگر آ ٹائم ءَ سیاسی حوالہ چست و ایر بوتا، انگریزانی خلاف ءَ سرپدی زانت پدا ہمے دیما روان بوتا۔ بلے اوورآل پاکستان جوڑ بوگا چہ بعد ہر علاقہ، ہر علاقہ میر و نواب بہ باں یا سردار بہ باں یا وزیر و گزیر بہ باں، ادارہ سازی نیمگا کم دلگوش داتا۔ مطلب نہ وتی علاقہ توکا چشیں تعلیمی ادارہ پچ کتا، نہ ورنانی واسطہ گراؤنڈز و اسکول پچ کتا، نہ ادبی و سماجی تنظیم جوڑ کتا۔ تو چے سرپد بیت کہ ادارہ سازی چچو ضروری ایں قوم ءِ دیمروی واسطہ و خاص کر بلوچستان ءِ ورنانی بابت ءَ گپ ایں؟ یکے تو، یکے ایش نا کہ تو چوش کہ گوشتا مستریں کہ ہرچی مئے فیوڈلز بیتگاں، لارڈز بیتگاں، سردار بیتگاں، من گوشاں ایز اے کل۔ لیکن اگر تو ایشانی بنیادی یہ چیزیں چارے بلوچستان اندرا، آہاں بیسک انسٹیٹیوشن ءِ دو مردم ءَ تو گوشت کنے، یک کہ دو سئے خاص کر گل خان، نا گل خان نصیر یا تئی کسی یوسف عزیز مگسی ءَ، غوث بزنجو ءَ، اے وڑیں کارانی سرا چو دلچسپی کمیں باز است دے، خاص کر یوسف عزیز مگسی ءَ۔ باقی پدا مئے ہرچی کہ مردم میر معتبر ہرچی مردم بیت کہ یعنی کسے سردارے معتبرے، پولیٹیکل ایمز آبجیکٹیو ایک ہی نا۔ بنیادی انسٹیٹیوشن آہاں گوں انٹرسٹڈ نہ بیتا۔ نہ بیتا یا آ کتا نہ۔ مقصد ہمیش ہے۔ آ کہ نہ کتا ہے، آہاں چے کتا ٹرائبلزم، چیف، معتبر، گڑا مئے ملک اندرا حکمران کہ کسے اتکا نا، فیڈرل لیول ہے۔ آہانی انٹرسٹ they نہ بیتا۔ لازم آ پدا آہانی ماتحت بیتگاں۔ آہانی ماتحت بیتگاں، آہانی انٹرسٹ اے نہ بیتا کہ بھئی، نی بلوچستان ءَ مرچی دے، اگر تو مکران گوشے ہشتمی نمبر یا دومی نمبر، سیمی نمبر آتکا، تو مکران ءَ پولیٹیکل بلائیں چیز جست رولے ہوتا۔ او ڈاکٹر مالک وڑے مردم آتکاں کہ آ ایجوکیشن سرا بلائیں کار کتگاں۔ بلے آئی کسے سنگت اختلاف داری آئی حق ہے۔ لیکن مئے علاقہ نی اندر اے گپ نیستا۔ مرچی مئے علاقہ نی اندر نی ما مثال دے کوہلو ہے۔ کوہلو گرلز کالج ءَ ما 20 وار ما ہڑتال، جلسہ، جلوس کڑے، ہر چیز، ایون مرچی وزیر تعلیم کوہلو ہے کہ آ انٹرسٹ نہ زیریت۔ جی۔ آ گوشی نہ بھئی، ادا کسے کالج چے نہ خط، ڈیولپ نہ خط۔ اگر وقت ہے کہ تئی اسٹیٹ ءِ ذمہ دار مردم وزیر ہے، وزیر ءَ زیادہ ذمہ دار کس نیست۔ آہانی انٹرسٹ نہ انت، گڑا انسٹیٹیوشن چو ڈیولپ آ۔ مرچاں اگر یونیورسٹی ءَ گڑا تو ہمے سرپد بے کہ لازم انسٹیٹیوشن کہ جوڑ مہ باں تو ورناہاں تعلیمی ادارہ مرسی، اسکول و کالج مرسی، گڑا تو ورنا، مطلب، جوانیں ورنا پہ تعلیم حساب چون رو؟ مثال ہے نا، ایک چکرا، یک کہ نیپ دورا چیزے ٹہتے، چیزے ادارہ۔ آفٹر that منی خیال چی پدا ڈاکٹر مالک زی یونیورسٹی باز ٹہتے، اے 18 نا الیکشن نا، بیفور 18 نا۔ لیکن مئے علاقہ نی تہا سر تننگا، نصیر آباد، سبی ڈویژن، اے تننگا اولی جاگہ کمال جاگہ۔ نصیر آباد ءَ من ترا گپے کن تو یقین ہے، گرلز کالج پچ بیتے، دوئیں ڈاکٹر مالکا پچ بیتے۔ جی۔ تئی ظفر اللہ خان جمالی وزیر اعظم بیتا، وزیر اعلیٰ بیتگاں، سئے سئے چار چار چکر بیتگاں۔ تو ایشانی شہراں بروئے تو گوشے تننگا کسے آثار قدیمہ ترا یاد کن۔ جی واجہ۔ مئے روڈاں گندئے، مئے آفاں گندئے، مئے بجلی ءَ گندئے، مئے زندگی ءَ گندئے، اور ایجوکیشن کجا اش کئیت؟ جی۔ مستریں مردمانی آ نویسہ۔ ہاں، البتہ اے گپ است، بغیر انسٹیٹیوشن ءَ ہچ ہچی کستے قوم ترقی نہ خط۔ جی۔ مئے ہمے گپ ہستا۔ ہاں، باقی ایشی کہ چوش کہ واجہ گپ تھا جی۔ کہ